سلام منی برات و سنگتاں، من شمے وتی انور غلام بلوچ و شما چارگائے منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل۔ منی برات و سنگتاں، منی مدام کوشش ایں، مدام ہمے جہد ایں کہ ما اگاں یک ویڈیو جوڑ کناں، یک میسجے دیاں، وتی براتاں، وتی کستریناں نصیحت بکناں، آہاں موٹیویٹ بکناں۔ ویڈیو جوڑ کنگ، نصیحت کنگ، میسج دیم دیگ منی کار ایں، منی ذمہ داری ایں، منی ڈیوٹی ایں۔ منی ویڈیوآں چارگ، منی میسجاں گوش دارگ، ایشانی سرا عمل کنگ یا نہ کنگ، آ شمے کار ایں، شمے ذمہ واری ایں۔ مرچی مئے کسانیں موٹیویشنل ویڈیو توکا ما ہمے گوشگ لوٹاں کہ منی برات و سنگتاں، اے دنیا ءَ ہرچ ہما انسان کہ سوچت کت کن، فکر کت کن، خیال کت کن، دیرچاری کت کن، آ انسان اے دنیا ءَ باز چیز کت کنت۔ مثلاً اگاں ما دو انسان بزیریں، یک انسانے گوشیت کہ منی دستا یہ کار بیت نہ کنت، من یہ کارا کت نہ کناں۔ دومی نیمگا دومی انسان گوشیتیں کہ من یہ کارا بالکل کت کناں و من یہ کارا کناں پیش داراں۔ من نزدیکا دوئیں مردم وتی جاگہ برابراں، پرچا کہ اللہ تعالی اے کائنات ءَ، اے دنیا ءَ ہرچ مخلوقاتے کہ جوڑ کتگ، انسان، جانور، چرند پرند، ہپس، اشتر، ہر چیزے کہ جوڑ کتگ، اے درستیں مخلوقاتانی تہا انسان ءَ کمتر خوبی رستگ۔ مثلاً انسان چو مرگانی پیما بال کت نہ کنت، انسان چو ماہیگ پیما دریائے توکا اوژنا کت نہ کنت، انسان چو شادیانی پیما یک درچکے ءَ دومی درچکا جمپ کت نہ کنت، انسان چو شیر و آسک پیما تیز تتک ہم نہ کنت۔ انسان یک کسانیں کرمے ورگا، زیمے ورگا، مارے ورگا مرت کنت۔ بلے قدرتا بزاں کہ اللہ تعالی ءَ ہرچ نظامے کہ جوڑ کتا، آئی ءِ سرا انصاف کتگ، بہری کتگ انت۔ اللہ ءَ انسان ءَ یک ہنچیں صلاحیتے داتگ، یک ہنچیں عظیم تریں، شرتریں و بہتریں صلاحیتے داتگ کہ آ بہتریں، عظیم تریں صلاحیت ءَ گوشاں سوچ کنگ، فکر کنگ، خیال کنگ، دیر چارگ، مستقبل ءَ چارگ۔ اگاں ما شما وتی زندگی ءَ، وتی دماغ ءَ سوچ بکنیں، فکر بکنیں و کامیابی نیمگ ءَ روگ ءِ جہد بکنیں، یقیناً ما شما کامیاب بیت کنیں۔ بلے افسوس گپ اش کہ چنچک مردماں کہ اللہ تعالی ءِ داتگیں اے عظیم تریں صلاحیت ءَ، اے عظیم تریں نعمت ءَ، بزاں کہ سوچ و فکر کنگ ءَ، دیر چاری ءَ کارمرز کننت۔ اگاں مرچیگا ما شما منی کستریں برات و سنگتاں کہ اے عہد بکنیں کہ مارا اے کار کنگی گیں و گنوکی حدا، گنوکی ءِ مطلب دگہ وڑا مزیر ہے، پرچا کہ گنوکی حد مطلب یہ نہیں کہ ما شما یکے ءَ زاہ و بد بکنیں، یکے ءَ بجنیں، یکے ڈوکے بجنیں، آ وڑیں گنوکی نہ، بلے وتی ہما کار گوما فیشن ببیں، وتی کار گوما مخلص ببیں، ایماندار ببیں و گنوکی حدا تک بوشیں کہ من یہ کارا کناں و کنان پیش دارانی۔ ہمے گنوکی کہ مئے دماغ تہا نندیت کہ من یہ کارا کناں، یقین بکن منی کستریں برات و سنگتاں، ما شما کارا کت کنیں۔ پرچا کہ اگاں ما شما بنندیں و صرف بنندیں و بوشیں کہ ہر چیز مارا برسیت، یہ ناممکن ہے۔ کامیابی وسرا نہ رسیت، کامیابی ہما انسانا رسیت کہ آ محنت کنگ زاننت، آ وتا تکلیف دیگ زاننت، آ تہاریا روگ زاننت، تہاریا نہ ترسنت و نہ اوشتنت، پرچا کہ ہما انسان دیما روت، کامیاب بیت، سوبمند بیت کہ آ تہاریا گوازینیت۔ راہا روئے تو آ کشکے جوڑ بیت، گڑا تو دیمروی کت کنے، گڑا تو وتی کامیابی نیمگا شت کنے۔ بلے اگر تو تہاریا ترسے، اگر تو مشکل و پریشانیاں ترسے، اگر تو تکلیفیاں ترسے، وتا تکلیف دات نہ کنے، تو گڑا ہچبر کامیاب بیت نہ کنے، ہچ چیز وتی زندگیا حاصل کت نہ کنے۔ مثلاً اگاں بزیرے من یک ازمکارے، منا گوں ازمکاری گوما انتہائی گنوکی پیما عشقیں۔ من ہر وہدا کسانیں کسانیں سین نبشتہ کناں، کسانیں کسانیں گپے خیالے نبشتہ کناں، دیوانے نشتہ کناں، کماشی گپے گوشی، من ہما گپا نوٹ کناں، سیدھا کاں لوگا وتکا نبشتہ کناں۔ یعنی منا ہما گنوکی حد تک ازمکاری شوق ہے۔ بازا وانگ شوق ہے، تعلیم دیمروی شوق ہے، وتی زندگی چیزی جوڑ بیگ شوق ہے۔ گڑا آ شوقا وتی گنوکی حد تک، انتہائی گنوکی حد تک یہ پرواہ مکنے کہ مردم منا چی گوشاں۔ مردم نا دیم روگا نیلا، مردمانی کاریں ہرچ مردما دل پروش کنگ، آئی حوصلہ شکنی کنگ۔ بلے اگاں شما وتی دل توکا اے فیصلہ بکنے کہ منا وتی زندگی ءَ اے کار کنگی کہ منا وتی زندگی ءَ اے منزل ءَ روگی، اے منی ٹارگٹ ایں، و تو گنوکی حد ءَ وتی ہما ٹارگٹ ءِ حاصل کنگ ءَ پچگرگ ءَ جہد بکنے، یقین بکنے برات و سنگت شما آ چیزا کت کنے۔ کامیاب ہما مردم باں کہ وتا تکلیف دیاں۔ لیبا ہما مردم کٹاں کہ جنگ کنگ زاناں۔ آ مردم کہ جنگ کنگ نہ زاناں، آ کٹت ہم کت نہ کناں، آ شکست وارت کناں۔ امید کناں منی کستریں برات و سنگتاں کہ ہر چیزے کہ شما یک وابے دیتگ، وتی فیوچر، وتی مستقبل ءَ رژنا کنگ ءِ واسطہ، علم ءِ نیمگ ءَ ہر چیزے کہ شما وتی وابے دیتگ، آ واباں پورا کنگ ءِ واسطہ وتا تکلیف بکنیت، وتا بے واب بکنیت۔ تہاری ءَ مہ ترسیت، پریشانی ءَ مہ ترسیت، مشکل ءَ مہ ترسیت، بلکہ دیما جنزان کنیت۔ وتی ہرچ ہما مقصد ءَ کہ شما وتی زندگی ءَ یک وابے، یک پلاننگے کتا، آئی ءَ گنوکی حد ءَ حاصل کنگ ءِ جہد بکنے، یقیناً کامیابی ءِ تاج شمئے سرا بیت۔ امید کناں کہ مرچیگیں کسانیں ویڈیو منی برات و سنگتاں، منی کستریں برات و سنگتاں دوست بی۔ اگاں شمارا اے ویڈیو دوست بی، گڑا وتی کستریں برات و گوہرانی گوما شیئر الما بکنتے۔ بلے ہاں، منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل ءَ لائک بکنت، سبسکرائب بکنت، شیئر بکنت، بیل آئیکن ءِ گھنٹی کو الما بجنت، تاکہ ہرچ وہدا من نوکیں ویڈیو اپلوڈ کناں، درستاں چہ پیسر شمارا سر بباں، شما چارتے کت بکنے، شما منی حوصلہ افزائی و دل بڈیا کت بکنے۔ من ہمے پیما، ہمے دابا وش وشیں پنت و نصیحت ءِ قصہ، وشیں وشیں موٹیویشنل ویڈیو جوڑ کت بکناں، شمئے حوصلہ افزائی منیگا کت بکناں، من شمارا انٹرٹین کت بکناں۔ سلامت باتے، دعانی توکا وتی برات، وتی سنگت، وتی چوک انور غلام یاد بکنت۔ اللہ میارے، لو you all, Baloch زندگ بات۔